اسرائیلویچ در وظیفه آموزگار کافدرای فیلولوژی انگلیسی دانشگاه سلاویانی روسیه و تاجیکستان کار کرده. با مسئولیت پیشکی با سردار امنیت داخلی فیلیال دانشگاه دولتی مسکو به نام لمانوسوف در شهر دوشنبه ناصیروف نصرت الله خالوویچ با راه فریب و سوء استفاده باوری با مقصد به دست درآوردن درآمد مفت برای به دانشگاه دولتی خیتای داخل نمودن نجمیدینوف یعقوب جان نجمیدینویچ از پدرش نجمیدینوف نجمیدین در دو حالت مبلغ $4000 ایالات متحده آمریکا گرفته تصرف نمودند. در نتیجه گذراندن چاره‌بینی‌های اپراتیوی تفتیشاتی مولویان فرهاد اسرائیلویچ و ناصیروف نصرت الله خالوویچ مبلغ پولی با راه فریب گرفته‌شان را به مقدار $4000 ایالات متحده آمریکا برگردانیده مبلغ ضرر را تلافی نمودند. وابسته به حالت ذکر گردیده نسبت مولویان فرهاد اسرائیلویچ و ناصیروف نصرت الله خالوویچ با ماده 247 قسم 2 بندهای ب و گ کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده تفتیشات پیشکی آن ادامه دارد. اینچنین شهروند ا به агенتی با عریضه مراجعه نمود که عظمتوف عارف علیمویچ در وظیفه متخصص کمیته اداره زمین ناحیه باباجان غفورов کار کرده ایستاده. در دوام فعالیت کاریش با استفاده مقام خدمتی با مقصد با راه قلابی به مقدار مخصوصا کلان تصرف نمودن مال و ملک غیر با راه فریب و باوری شهروند باباجانوف عظیم رحیم جانویچ در آمده برای به نام همسر آخران باباجانوف بی‌ملاحت جدا نمودن و حجتگذاری نمودن قطعه زمین به مساحت 0.30 گا از حدود زمین‌های اهالی نشین جماعت دهاتی آوچی قلچه ناحیه باباجان غفورov مبلغ $10,000 ایالات متحده آمریکا طلب نمود. من بعد عظمتوف با مقصد عملی نمودن قصد جنایتی خود دوام سالهای 2015 2018 در حدود ناحیه باباجان غفورov در 4 مورد موافقاً تخمیناً ماهای می سال 2015 مبلغ $2,500 ایالات متحده آمریکا، آخرهای ماه می سال 2015 مبلغ $3,000 ایالات متحده آمریکا، آخرهای ماه دکبر سال 2015 مبلغ 70,000 روبل روسی و ماه اپریل سال 2018 مبلغ $3,000 ایالات متحده آمریکا، جمع مبلغ $8,500 ایالات متحده آمریکا و 70,000 روبل روسی را گرفته آن را تصرف نموده به شهروند باباجانوف به مقدار مخصوصا کلان ضرر مادی رسانید. آیدی حالت مذکور نسبت عظمتوف با علامت‌های پیشبینی نموده ماده 247 قسم 4 بند ب کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده تفتیشات پیشکی آن ادامه دارد. سمیخوف مولودجان قربانویچ قصداً با مقصد غرضناک خود را همچون ادوکات مرافعوی معرفی نموده تخمیناً ماه فوریه سال 2018 با راه فریب و سوء استفاده باوری با باوری شهروند شیرینوف چهریگل حیاتونا و پسرش شیرینوف محمد رجب رحمت اللهویچ در آمده با بهانه طریق مقامات تفتیشاتی و سودی از جوابگری جنایتی با ماده 320 کودکس جنایتی جمهوری تاجیکستان آزاد نمودن شوهرش شیرینوف رحمت الله مبلغ 45,000 سومانی را طلب کرده گرفته است. او بر عوض مبلغ گرفته‌اش به منفیت شیرینوف‌ها یگان عمل وعده شده را اجرا نکرده به آنها ضرر مادی به مقدار کلان رسانیده است. در نتیجه گذراندن چاره‌بینی‌های اپراتیوی تفتیشاتی سمیخوف مولودجان قربانویچ هنگام برگردانیدن مبلغ 45,000 سومانی دستگیر کرده شد. وابسته به حالت ذکر گردیده نسبت سمیخوف مولودجان قربانویچ با ماده 247 قسم 3 بند ا کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده تفتیشات پیشکی آن ادامه دارد. اینچنین جلال فروخ جمالویچ سنه تولدش 4 فوریه سال 1981 زاده و استقامت کننده شهر استروشن کوچه کشبافان حولی 94 با کارهای فایده‌ناک جمعیتی مشغول نشده با مقصد تصرف مال و ملک غیر با راه فریب و سوء استفاده باوری با باوری شهروند شکورف شیرالی اسحاق بایویچ ساکن ناحیه دیوشتیچ
ҷамоати деҳоти ваҳдат деҳаи чӯянгарон даромада ба мақсади тасарруф намудани молу мулки номбурда нақшаи ҷинояткорона кашида худашро корманди раёсати агентии назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсияи ҷумҳурии Тоҷикистон дар вилояти Суғд муаррифӣ карда ба охирон иброз доштааст ки барои адои қарзи шаҳрвандиаш дар ошкор намудани ҷиноятҳои коррупсионӣ ба ӯ кӯмак расонад. Сипас баъди ба ин тарзу усул ба даст овардани Боварии Шукуров аз ном бурда бо роҳи фиреб барои гузарондани амалиётҳо оиди ошкор намудани ҷиноят кӯмаки молиявӣ хоста давоми моҳҳои январ-феврали соли 2018 дар якчанд марҳила барои гузарондани амалиёт оиди ошкор намудани ҷиноят аз Шукуров дар маҷмӯъ маблағи 12050 сомонӣ талаб карда гирифта онро ба манфиати шахсияш сарф карда бо ин кирдораш ба Шукуров зарари калони моддӣ расонид. Оиди ин ҳолат нисбати Ҷалолов парвандаи ҷиноятӣ бо моддаи 247 қисми 3 банди А Кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон оғоз карда шуда баъди тасдиқи фикри айбдоркунӣ барои моҳиятан баррасӣ намудан ба суд ирсол карда шуд.